Bonjour les amis, me voilà une autre fois. باش تسول بالفرنسي ما سهلاش، خاصك تضبط السؤال ديالك باش تقضي الغرض ديالك. اما تسول شي سؤال مشقلب كاين اللي ما غاديش يفهمك وغادي يصدرك. بون، كاين بزاف ديال التعابير بالفرنسيه باش تسول، وهاد التعابير هذه تختلف حسب السياق. كاين مثلا اوي، اوي هي فين هي، تنقولوا مثلا اوي لا ديريكسيون، فين هي الاداره، اوي فين هي. كذلك كاين كومون، كيفاش، كومون هي كيفاش، او هي قلنا كومون إلي كي داير، كومون إلي. كاين كذلك بوركوا، هي علاش، بوركوا تنقولوا بوركوا تو as fait ça، علاش درتي هاد الشيء. كاين كذلك كون، وقتاش، كون وقتاش، كون tu vas aller، وقتاش غادي تمشي، كون tu vas aller. كاين كي سي، كي سي شكون هو، كي سي شكون هو. او مثلا بغيتي تسول شي واحد واش يهضر مثلا بشي لغه، غتقول اسكو، اسكو واش، اسكو tu parles arabe، واش تهضر بالعربيه. اما بغيتي تسول عاوتاني مثلا شحال من مره، يعني شحال من مره خصني ناكل مثلا هاد الدواء، غتقول كومبيان، كومبيان دو فوا، يعني شحال من مره. او كيسكو tu veux، كيسكو tu veux شنو بغيتي، كيسكو tu veux شنو بغيتي. هادو هما التعابير بالفرنسيه باش تسول. حنا في هذا الفيديو غادي نركزوا على اوي، اوي. سي بارتي. Où est le café le plus proche؟ Où est le café le plus proche؟ فين هي القهوة اللي قريبة؟ Où est le café le plus proche؟ هاد où تصلح للمكان. Où est le café le plus proche؟ فين هي القهوة اللي قريبة. Où se trouve la préfecture de Paris؟ يعني فين كاينة العمالة ديال باريس، فين كاينة la préfecture ديال باريس. Où se trouve la station de métro la plus proche؟ فين كاينة المحطة ديال المترو اللي قريبة، la station de métro، المحطة ديال المترو. Où se trouve la gare routière؟ فين كاينة المحطة الطرقية، فين كاينة. Où se trouve l'office du tourisme؟ فين كاين مكتب السياحة. Où se trouve l'office du tourisme؟ كذلك هذا سؤال، لي ليغوم سون فري او سورجيلي، يعني واش هاد الخضره هذه طريه ولا مجمده. او هذه مختلفه على الاولي ديال لاكسون، هذه تتعني او. لو بواسون اي فري او سورجيلي، واش الحوت طري ولا مجمد. او دورميفو، يعني فين تتنعس، او دورميفو. دو فونيفو، منين جيتي، دو venez-vous. Où habitez-vous؟ فين ساكن، où habitez-vous فين ساكن. Où travaillez-vous؟ فين تتخدم، où travaillez-vous. où يعني ماشي اش تدير، يعني فين خدام، فين لو ليو، يعني ماشي اش تدير، اش تدير في الخدمه ديالك، لا يعني فين خدام. où travaillez-vous. Où sommes-nous؟ فين حنايا، فين حنايا، فين وصلنا. Où faut-il changer؟ Où faut-il changer؟ فين يمكن ليا نبدل مثلا التران. Où faut-il changer؟ Où peut-on se voir؟ فين يمكن لينا نتشوفوا، في اين بلاصه ممكن لينا نتشوفوا. Où peut-on se voir؟ Où peut-on téléphoner؟ يعني فين يمكن لينا نهضروا بالتليفون. Où peut-on téléphoner؟ Je signe où؟ ملي تشد الورقه تتسول تتقول فين غادي نسيني. Je signe où؟ Je m'inscris où؟ فين غادي نتقيد. Je m'inscris où؟ Où est l'hôpital؟ فين هو السبيطار. Où est l'hôpital؟ Où est l'ascenseur؟ انا ما قادرش نطلع في الدروج، فين هو l'ascenseur. Je peux m'asseoir où؟ Je peux m'asseoir où؟ يعني فين يمكن ليا نجلس. Où sont les urgences؟ فين هما المستعجلات. Où sont les urgences؟ Où sont les caisses؟ يعني فين غادي نخلص، فين هي لا كاس. Où sont les caisses؟ Je paye l'amende où؟ فين غادي نخلص هاد الدائرة.
je paye l'amende ou إن بلاصة où peut-on louer des vélos où peut-on louer des vélos فين ممكن لينا نكريو البيشكليتات les vélos où peut-on louer des vélos où se trouve le réparateur de vélos le plus proche فين كاين السيكليست هذاك اللي تيصلح البيشكليتات اللي قريب où se trouve le réparateur de vélo le plus proche يعني هادو اسئله وانتم تحاولوا تتشكلوهم كيف ما بغيتو يعني حنا شفنا هاد où se trouve فين كاينه où se fait l'enregistrement des bagages فين غادي نمشي نسجل الباجاج ديالي باش ما يضيع لياش خصني نسجلو وناخذ واحد لو تيكي مثلا بغيتي تسافر نتا في الكار ولا تسافر في التران وعندك الباجاج كتير ولا في الطياره خصك تمشي تسجل où se fait l'enregistrement فين يمكن ليا نسجل الباجاج ديالي où doit-on s'acquitter du péage où doit-on s'acquitter du péage يعني فين يمكن لينا نخلصوا البياج où peut-on se garer فين يمكن لينا نستاسيونيو الطوموبيل où peut-on se garer فين يمكن لينا نوقفوا الطوموبيل où se prend le petit déjeuner où se prend le petit déjeuner فين ممكن لينا ناكلوا الفطور الصباحي نفطروا où est l'hosto où est l'hosto يعني فين هو السبيطار l'hosto هذه بالعاميه تتقال où sont les douches فين هو الدوش où sont les douches où sont les toilettes فين هي التواليت où sont les toilettes où peut-on se laver les mains فين يمكن لينا نغسلو يدينا où peut-on se laver les mains où fait-on la vaisselle où fait-on la vaisselle فين يمكن لينا نغسلو المواعن où faut-il aller pour récupérer la clé فين يمكن ليا نمشي باش نرجع الساروت où faut-il aller pour récupérer la clé ديال مثلا ديال لا شامبر انت مثلا في شي اوتيل ولا شي حاجه où doit-on laisser la clé au moment de partir où doit-on laisser la clé au moment de partir فين غادي نخليو الساروت من غادي نجيو نخرجوا من لا شامبر où doit-on laisser la clé au moment de partir où faut-il laisser les poubelles فين غادي نخليو لا بوبيل الزبل où faut-il laisser فين غادي نخليوها فين غادي نلوحوها او فين غادي نديروها où se trouve le compteur d'électricité فين كاينه المكانه ديال الضوء où se trouve le compteur d'électricité où se trouve le compteur de gaz فين كاينه المكانه ديال الغاز le compteur ديال الغاز où se trouve la prise pour mon rasoir électrique يعني فين هو الضوء بغيت باش نبرونشي داك le rasoir électrique بغيت نحسن وجهي où peut-on laisser ces objets de valeur فين يمكن لينا نخليو هاد لي زوبجي دو فالور هاد الاشياء اللي عندها واحد الثمينه وعندها واحد القيمه كبيره فين يمكن لينا نخليوها où sont les machines à laver فين هما الماكينات ديال التصبين où sont les machines à laver où se trouve la salle d'ordinateur فين كاينه القاعه ديال les ordinateurs ديال لي بيسي où est-ce que je peux acheter des cadeaux فين يمكن ليا نشري les cadeaux الهدايا où est-ce que je peux acheter des cadeaux où se trouve la lingerie يعني فين تيتباعوا او فين كاينين الملابس الداخليه où se trouve la lingerie où sont les cabines d'essayage فين كاينه ديك لا كابين فين نلبسوا الحوايج ديالنا ونقيسوا الحوايج où sont les cabines d'essayage